بسم الله الرحمن الرحيم. Dear students of the first intermediate grade, Mr. Hussein Saeed welcomes you at الأنجال المستقبل virtual school. Our lesson title today is the past symbol on a student in students student book page 39-41. This is our title of the lesson for today. But before I start this lesson, my dear students, I want to begin with a short introduction for our virtual school. And this message is for all the students of Anjal al-Mustaqbal schools. Dear students in all levels of Anjal al-Mustaqbal schools in general, and the first intermediate grade especially. In the name of Allah, the Merciful, dear students, Mr. Hussein Saeed, the English teachers, welcomes you at Anjal al-Mustaqbal Virtual School. Dr. Suleiman Ibn Ibrahim al-Namla, the owner, the staff of the school's teachers and the administrators under the educational supervision of Dr. Maher Atta, are inviting you to a scheduled Zoom meeting. Join us, and God willing, you will get a great benefit from our highly experienced teachers. In the beginning, my sons, I pray for God to protect me, you, and all Muslims from the evil of this epidemic. And I want you all to be aware of the danger of this virus by listening to the instructions of the responsible authorities and the directives of the Ministry of Health. And maintain your personal hygiene and stay away from gathering areas as much as you can. Always wash your hands and sterilize them regularly. Also keep your prayers and keep the morning and evening remembrances and the daily recitation of some verses of the Holy Quran. Stay in contact with your book and keep learning as you are tomorrow's young and the protectors of this religion and homeland. We welcome to your inquiries and questions at the platform of Al-Anjal Virtual School. Last but not least, I would like to thank you or to thank my colleagues who created this platform. The admins, Mr. Khaled Abu Raya, computer teacher, and the second one is Mr. Islam al-Najjar, biology teacher, and the third one is Mr. Shibli Taha, the technical support provider and math teacher. All this effort was under the sponsorship of Dr. Suleiman Ibn Ibrahim al-Namla, the owner of Anjal al-Mustaqbal Schools. And now I am going to make a translation for this introduction. والحين سأقوم بعمل ترجمة لهذه المقدمة البسيطة وعذرا على الإطالة. أبناء الطلاب، الأستاذ حسين سعيد معلم اللغة الإنجليزية يرحب بكم في جميع مستويات مراحل أو جميع المراحل والمستويات في مدارس أنجال المستقبل عامة والصف الأول المتوسط خاصة. دكتور سليمان النملة مالك المدارس، منسوب المدارس من معلمين وإداريين تحت إشراف الدكتور ماهر عطا المشرف التربوي، يدعونكم جميعا للانضمام إلى هذه المنصة والاستفادة من الخبرات عبر وسائل التواصل المختلفة، وإن شاء الله ستكون الفائدة كبيرة من خلال نخبة من المعلمين ذو الخبرة الكبيرة. في البداية أبناء الطلاب، أدعو الله أن يحفظني وإياكم والمسلمين أجمعين من شر هذا الوباء، وأريد منكم جميعا أن تكونوا على وعي بخطر هذا الفيروس والاستماع إلى تعليمات الجهات المسؤولة وتوجيهات وزارة الصحة والمحافظة على نظافتكم الشخصية والبقاء بعيدا بقدر الإمكان عن أماكن التجمعات وغسل اليدين دائما وتعقيمها بالمطهر بانتظام، وأيضا أنصحكم بالمحافظة على الصلوات وأذكار الصباح والمساء وتلاوة ورد يومي لبعض آيات القرآن الكريم، ولا تقطع علاقتك بالكتاب واستمر بالتعلم. هذا لأنكم أنتم شباب الغد وحماة هذا الدين والوطن، ونحن نرحب باستفساراتكم وأسئلتكم على منصة مدرسة الأنجال الافتراضية. وأخيرا وليس آخرا، أود أن أتقدم بالشكر لزملائي الذين قاموا بإنشاء هذه المنصة. أولا الأستاذ خالد أبو ريا معلم الحاسب، ثانيا الأستاذ إسلام النجار معلم الأحياء، ثالثا الأستاذ شبلي طه مقدم الدعم الفني ومعلم الرياضيات. كل هذا كان تحت مظلة ورعاية مالك المدارس الدكتور سليمان ابن إبراهيم النملة، وأعتذر منكم على هذه الإطالة. والآن نعود إلى درسنا. In the first paper here, as we discussed, my dear students, طلابي الأعزاء، كما ناقشنا الموضوع ده في الفصل اللي هو regular verbs
الأفعال قلنا في الباست سيمبل في عندي regular verbs وفي عندي irregular verbs. قلنا الregular verbs معناها you put ed أو you add ed to the bid form. عشان تحول الفعل من مضارع إلى ماضي أنت بتضيف ed. إذا كان الفعل ده من الأفعال الريجولر قلنا في أفعال ريجولر وأفعال الريجولر. قلنا الأفعال الريجولر يعني الأفعال عادية أو بنقول عليها منتظمة. يعني you can change it to the past تتحولها إلى الماضي بإضافة ed. Like this example, watch يشاهد. In the past, watched. Love يحب. In the past, loved. Stop يتوقف. Stopped in the past. And here we doubled B. وهنا دبلنا الحرف B as we explained before زي ما شرحنا قبل كده في الفصل انه اذا كان ال before the last letter اذا كان الحرف قبل الاخير vowels من الحروف المتحركة ال A, ال I, ال E, ال O, ال U معناها انك انت you can double the last letter تدبل الحرف الاخير او تحوله double يعني زي ما قلنا يعني مضاعف مرتين قبل اضافة ال ED. Try يحاول tried. Play played. Try يحاول في الماضي تبقى tried. Play يلعب تبقى في الماضي played. وزي ما شرحنا قبل كده برضو before the why هنا يوجد حرف متحرك so you can add ed without any change. ممكن هنا تضيف ed بدون اي تغيير. اما اذا كان before the why not vowel اذا كان الحرف اللي قبله الواي حرف ليس متحرك او نقول حرف ساكن معناها you can change y بتغير الواي وتحذفها وتضيف i ed. Here is an example for irregular verbs. وهنا الأمثلة دي على الأفعال الغير منتظمة. وطبعا you must memorize them. لابد ان انت تحفظها. Now I'm going to translate them. والحين هترجمهم انا على عشان تبقى المحاضرة عندك مترجمة وجاهزة. Do يفعل في الماضي تصير did. Go يذهب went. Sit يجلس. هتبقى في الماضي sat. Have في الماضي had. Get في الماضي got. Fall يسقط هتبقى في الماضي fell. Sleep ينام في الماضي slept. Take في الماضي هتبقى ايه took. Find يجد في الماضي هتبقى ايه found. Here on the right على اليمين put والماضي منها as it is كما هي put يضع. Swim يسبح في الماضي swam. See يرى في الماضي هتبقى saw. Buy يشتري في الماضي هتبقى bought. Come يأتي في الماضي هتبقى came. Tell يخبر في الماضي هتبقى ايه told. وطبعا زي ما شرحت قبل كده لابد انك تحاول حفظ على الاقل مجموعة من الافعال وممكن اذا حبيت تحفظ باقي الأفعال فيه مزيد من الأفعال on page 69 هتلاقيها عندك في صفحة 69. وزي ما اديت فكرة قبل كده عن الباست سيمبل قلنا في الأفيرماتيف يعني في الإثبات معناها أنك بتحول الفعل إلى second form ده بداية الجملة subject الفعل اللي هو I, he, she أو any noun أي اسم سواء مفرد أو جمع علي أحمد فراس يبقى هنا الفعل اللي بعديها قلنا بيكون في الشكل رقم 2 زي ما شرحت في البيج أو في الورقة نمبر 1 هتبقى الفيرب بلس 2 او بلس اي دي الفعل هيبقى زي اي دي او من الريجولر من الافعال الشاذه زي جو وينت. فور اكزامبل على سبيل المثال اي كان سي اي واتش تي في او ذا تي في لاست نايت. لاست نايت هنا مينز الليله الماضيه سو اي كان سي اي واتشد شاهدت التلفاز في الليله الماضيه. او ذا سكند اكزامبل ماي داد وينت وهنا ده الريجولر فيرب وينت ذهب. ذا باست اوف go الماضي من الفعل go. My dad went to work yesterday. ذهب أبي إلى الدوام أمس. All these are affirmative. دي جمل في الأفيرماتيف قلنا يعني في الإثبات. لو رحنا للنفي يعني إذا حبيت أقول I ما لم أذهب للمدرسة غدا مثلا لم ألعب كذا so you can put the subject هتبدأ الجملة طبعا بالسبجكت بالفعل plus did not أو contraction الاختصار didn't بلس الانفينيتيف فيرب والانفينيتيف دي اللي انا مترجمها تحت اللي هي مصدر الفعل او الفعل الاصلي الفعل المضارع بلس ذا كومبلمنت زائد باقي الجمله وده كده صيغه النيجاتيف الاثبات. على سبيل المثال I'm going to
negate, سوف أقوم بنفي الجملة number one and number two. في الجملة number one قلنا I watched the TV last night. I can say I didn't watch the TV last night. So here didn't and we omit قمنا بحذف ال ed. Here number two, my dad didn't and so you can write instead of went go. ترجع الفعل المضارع قلنا أو المجرد يبقى go. After this, we are going to explain the question. If you're going to make a question in the past, you can, or yes, no question, you can begin with did. هنبدأ بديد هنا إذا حبينا نكون سؤال في الماضي. Did plus the subject, زائد الفاعل, plus the infinitive, زي ما قلنا الفعل مجرد. خلاص ده يبقى كده سؤال. I can say, did you watch TV yesterday? You can say, yes, I did, or no, I didn't. Or you can begin with a WH أو تبدأ السؤال بأداة استفهام. For example, على سبيل المثال, where did you go yesterday? أين ذهبت بالأمس? What did you watch yesterday? ماذا شاهدت بالأمس? Now we are going to turn to the student book. الآن هنذهب إلى كتاب الطالب page 39 for exercise number grammar أو grammar 2. هتروح معايا دلوقتي الاكتيفيتي 2 اللي هو الجرامر بيج 39 زي ما موضح قدامنا دلوقتي. السؤال بيقول complete with the past symbol of the verbs in brackets. هتكمل بالماضي البسيط, اكمل السبيس الفراغ اللي عندك ده بالباست سيمبل بالماضي البسيط من الافعال اللي بين الاقواس. دي كده ترجمه السؤال. هنبدا اكزامبل نمبر 1 او نمبر 1. Yesterday I get up at 7 o'clock and prepare breakfast for my family. المطلوب زي ما قلنا هنا انك تحول الفعل الى الباست. خلاص هتصير get زي ما شرحنا في اللي قبل كده, هتبقى get عباره عن got up استيقظت. وهنا prepare يحضر او يجهز, اصبحت prepared. ضفنا دي لان الاي تعتبر موجود. Number two, Maria and Fran stay at home last night and listen to the radio. هنا الفعل stay يبقى في الماضي, هتبقى stayed. listen ينصت